ملاصيانا إذا حشوا وأنا كأقو حد قطوم بسيد نصرينا عارين تعبوا بورين أمس هذا حيوان يا ما بلا بانينا بس لا بانينا أمسان ولا بدينا حتى وأنا كنت جايا وجيجي نادي بيجار بخاقة ما أدري صباح سعيد عشوك إسا أرض خلك أنت كده بتكذب عجاك كسر الشومي صابر بري يبقى أنا نبيك أكدم بيوا بيجدا بس نصرينا وقت قبل بس متلاتين سكوجي كارتا أنا حسك أي دافتي كينا توصل لبتنا أنا جولي جوا حاهني فقيرة ما نكوش كان إنا أهني تاجرة nolosha aan ku noolahayna adiga ayaa raali ka ahaa oo ku ogolaaday guurkayga midnahay noobi hadan xayawaan ahay hadan ahay baqashinba adiga raali ayaad ka noqotay guurkayga wax walba oo ahayna raali ayaad ka ahayd hadda goon gacantaada ku jira aniga talada mood keenayo habayrati majirto hadda iyo go'a siyaar kana hadda sheekada siyaar wada dhaafay waxay maraysaa xashiish waliba kama qarinayo horta ku cedaa hadda tartibna barankaa kala baxa gibirtay an i horta ayaad jacshay ii sheegbay papa ayaa jacalahay ani ma aba ayaa jacshay aha waka jacalahay maxaa dhacday ani aba ayaa wii soo waleediya dalxiin soo ideeya toman jeeliyo ilfishka adi shibla biga taabe aniga fiiri gabdhahayga horta waa jeclahay saddexdooda shirbaad jacaylkaagan ku dhaartasan u jeclahay waa jaabaysaa markii isdhaahib waxaa ku hagaagi imaw laabta gasho wax leeba macnaha iga hallaabaayo iskuga khasmaayo dun camal ma oge marka waxaaka xaal ma aha aniga runtii been ma kuu sheegay adduunyada markay saas isku qasantay kadib aniga macnaha waxaan sameynayaa cambuuryo oo sharxay salamaana u gilaya salanyaalka macnaha cambuurada markii lagu arko fanaaniinta waaweyn ee dadka taajiriinta ayga gadahayeen aniga kow waxba ma ahayn daadi shaxadaan ku noolahay haddana waa kana ujeedaa adiga caadi waha iska farxa maxaa caadi adduunyada waa kana beedkana ii buuxa hadda waa kan ka waran wax maiga maqna dhib ma leha gabdhaha keliyana jeclaata loon baahno walaalahaana jeclow geel markii loo heslayn dhanaan u heysan gabdheegaanka aniga ilmo ma haysti manau baahna inaan hadda dhalo maxaa yeele dhib lee iga maqan yahay aadan cuma wallahi bila ixma dhihin dhib ma leh maxaa ku faa'iidahe waa ujeedaa dhibkoodaa iska badan buuqoodaa badan adiga rafaad kastoo ujeeda ralla hawa naga daanoo yaaqee aniga dhaloo maanaaba ubaahan ilaahay wuxuu siila wiilo la dhalatay oon wax walba u ahay hooyo aabo ehel arxan intaba aniga u ah iyagana waxay ii noqdeen indhaheegi aadayna ii qiimeeyaan iyagaaba dhaloo iigu filan marka dhib maxaa qofalaane iyo ilmo kale kaana ayaga shaqo ii geeya walaalahay dadka fiixan waay haddaan kaaga soo qabto kale safwa safwa khaalid aa la dhahaa waa nin actor fiicana filimaanta u jilo kaala iska arag waayaan ku dhahay waa laga daba dhac ayaan ku dhahay aad iyo aad u fiican yaa jilisiisa war wixii la rabaha la sheego ani adiga biniyan kuu jeclahay ma ogtahay maantana maalin xasuus badanay ii tahay mar dambana ma iloogaayo khaladna ma iga dhacaya ka cabsannaan ku dhahay xabiibtiisaaba naga daayaaqay waxaan kugu ballanqaadayaa atereegaaga inuu noqdo atareega adduunka ugu khatarsan anigu walaalahay iskugu tagay inaan ku dhahay waa shidaaya xabiibti maxaa ka qabtaa qolka kor haddii korna jiifka allah maanta lama sii koreynaa ma soo degaynaa waa daalnayaaqay kastoon iska nasano ma meel kala bila aada sheekada meel kalan ba uwadi baani waxaas dhan buwaaba ka bacayba
غيري هذه كو اوي انت جوكتا اوي والي سوا وي قداشا ما جوكتا وكيالك كشبو دخوطا يا ذي والله ملك لا يري هبت الله أستر ولك لا يري ملك لا يري والله اني والب شوركان قبديت شهاد وين انك وطا شلي وحين كشي حمان تمان كشوبا اي شرفتي دا تويني شوركان قبديت شهاد مر لواد ابو مر لواد محبا حاس خلد وفانت ادي خفتان حاس كي جواي نفسي دا ها ما انا كارو ما سناي اني تناسا بتاي برتي محاجرة واس خبنا حلالا اسكو خبنا انت اس اني وحا اس دهي معنا اخر سوديقا كو خبنا اكتادا قبل واوينا اللي دهي ادن معنا حماي واركين قبل هاقا لكن هذه وحين كون فوقي سان لي ايد قبرتي سكالها ومليني سرت محيطة انا سبت وحالة لها معنى ناكتا روسيا والخاريها يا أخي هذه مشاكت شربات يا أخي وحبا سبت وحبا تجعل روسيا هاتا نسخر صهايا لكن خرسودي ماشي ميالة بمرها دي لابق وفوتي أغاتا كوسد حدا أغاك وأفراد أغاك شاكتا شاعواي بنان كيتالا أنا هاي الشيكي مكوشيكا عشان بلوضا كوشيكي هالله شاكتا أنا محمد عبد الحكيم شطة مسكح دي ذي عافيمات كي إلي حكي وتمام وحان ورخدان كو عديها إنان إسقابنو رشيدة شربات أحمد شحاطة أيتهي حاس كي أو آن قرسودي إسكو قبنو أيان صحيحة يا مسكح دي ذي وتمام ولي بكاني وصحيح يجي أنيق عن رالي كأهي سيدت كفان سينة سعبي أنا اللي ما تقبنا ما يهدى واحد خصبنا ورقة هوس إنه أدجي أو أنتصو هذا كلا أدي صحيح متقاند ميا أنا واحد قرآن صحيح أقام لكن تنشك يا بإيه جيرو ديب مالي ما أنت تاريخنا محايتها تميس ديب تميس ديب أفرك قوي ما أخوي تمي أفر بري إن إسخبنا الله بإسبوع حق المامين هذا بيا سنكو لو عمو قورا جرتمان تلمرسلي لو بيسو بس كتيرا محقول يا أبو شان سنة إنا رناد قبتين وأنا قنا أغين واتكور غفتا أدقى الله وحيوك اللي فدا سيريلين وليلين لكن أبو قلت كذين أوشك تأهد إنا تلق قرصة ما أهين إنا لق قرصة أيها أبواني هديك اللون اللون هنا جدا أبو أنا قوة نوغا هوي دي حمان تيكو قيستي لكن مركان سوء أقلية سعين وحول بو أغاد يعني دا مركا أبو أنا قاعد وحان شاك مبا أخان أبو أدقى أنا كما إذن كرو أسكربين قبل دين أبو وحول بو قرالك إلهي يكو دعان وانا كو قصبنا هاي إنا نسي الله وسيه بسمي يدى هذا خير وشير وحول بي حقاقا يا وايو مردو أنا أدي وان خلق لينا إن شاء الله يدى هذا وحاد أدي وقاد جلسة أنا قد أنا كو جعلها مردو لي قولي جين فرحك يرغن أيان أو نولان دولنا بس أوكي أبايا مخان adiga hadii aad ugaan leh waxa uu guriga ka dhacay orodyadii uu iman lahayd xageed joogta ma ii timaadidna ima maqlaysid ma adi hello maanta maxaa ku dhacay indaji aniga waxa rabaa dibkii dumika aw geysti inaan ka raali geliyo haddana keen waan seexanina waxaan ka rabaa inaad cawda laabtida ku seexato سيدي باتا دي أنكو قيستو دم أنكو إلو سيديو قرنتا إقران لغو معاند أكو بريا اسكو دينا أفانتي بحوال با ويدا معنا يا إيا ديك قلبي يا وكليا خير وشيك معاندو أوكي حقنا أن إنت كبغان إلا قريب سقال بلوب إيا لسوق رناي حتى إلهي بابا إستينك كاري إلا قريانا حق ما محايل عرق هو حلال هوي بوسك لانيك أن تاقنا هدي أتاقنا لهي وحبضنا يا دريمي لهي وحانا يا عبد جعل نفسي عني جيسا
كتب كدي وهايو أنا قد داير مني كتب سو كتب كين ما حك معنا أنا قد داير أنا كتب كدان قصم ما أنت قيام إلى يقولون أخاوي وأنا سكوها أول بق مين أدق لدق عش أيد رادني سادقة أنا قد ما قوانا وهايو داير مني حك وان كتب وريد جيسن خير هو يدي أنكو دارت haddii balanka asagaha iga baxdo in aan ka kaasin doono hooyadii aan ku dhaartay waan ku diri doonaa been loo yahu beenta badan leh qof wuxuu ku leeyahay dharkii ciyaartay karnay qof wuxuu ku leeyahay xafladaas ay ka qayb gasho wax timid ma laha لكن حقيقة إله حقيقة وحي تابع هناك إله إسكيمان دو والجيل يساسي إهدي وإسكت دمان إسان حقيقة أيضا بناك إمان دو تقول يعني قفك سويلة ها هاي واكو فهمي سفي عن ولبا هاي مرحبا هاي دب ما جيرا نمغاني دب ما جيرا على إصواء عي وحيري ننكي فات هريدي هاي أصحاب تيسا دنب أودا لغا ودا خاذي أودا أسير هل دي معنا دنبي دنب ملغو هاي ليري دد دلمان هاي هاي نالا داي والا دي إيكاني هاي معنا ويد ساحب كوغات لشرط هاي وبارتي سميسا هاين دراغة دروغ قبتينا دراغة ما اهين اروبتي وعلي ري سكر اي تورتا دي كشو بلا هاين قبليه دعدا عاين او مكاس قبليه دعدا عاين جبت شرف لواي فمي الكودة ان وعيان فمي الرويال مركة وعواي دادكو على سود دي فقا تريدنا البيس نين لعق له اللي يقان ويا لداي هاي مركة ماشا سوا لا يبلا يحرناه يساها لداي وحا معقولة انكا ان دنبقنا لغسو اوغو أنا مركز جو خصلت أنا ذوق روح بدن تهاي لكن هنا دقيستا كورسا كورسا واحد شيء جيس واحد قادك رابرة تيما أنا جا إندهي جو كو أركي أو أخري مي أمين سدني أنا جا ما تدعي كرت عارتس حكيمنا قفش قليس كم إذا إنه الدمع ولا جيبه بس إنه جرسه رابرة تيما دعي كرت ولا جيبه جورة تيما إنه قف بقرد جرسه إذا جيس الحاصل أنا قف ولا نيجي بعهن أرونا أنا أخري أخوي راجر أنا أخري إندي أخوارك أنا قاعد بحاي صوفيرنا بل أنا تمشي مرسو ما حا صوفيرنا مركا أنا قصو بحاي وسي بحاي بور رعاي مرة بأني يوقف إنه أقول أنا خلد التاريخ ذا مئكست علي أفر الطبن مو هون تسمع ما يا أفر إيه الطبن واي سيفا يا أبي أفر الطبن سحوة لكم حكوي جينا أفر طابيرا الطبن كبضن محلو سهور مريجي أفر تلو دي وحاس دا انت اسكت دافتت أني ولا لهيجا ولا أصحابتي ذا قف إنا أني أقادا مرة ومركا أني أغلقا لهاو أيه هاسكت دين أني معنا إنا كلبك البيسيت واهي أني هوك ما لنتينكو أركايا بأني يكوه داعبا ما معنا كبقين أني أذيك محمد حسوك الشكلة سيدي عشر إن نولو ديهي واني سيغب بحينو كلام سكو ميرين هنو ساسا نقوه أحسنت أني محكو دون سعودة سيدي حولي aan indhaha heeno saasaydi aniga saan maxaa u yeelay ma taqaanaa gibirdiida urda oo gaar uqdada ku jira warkan haday maqasho asxumeeysa familka bu xasnaqna dimna ma aan laakin aniga waxaan ka dalbanaa wuxuu buu adiga aan ka dalbaday in hada sii sid sida faqiliin wuxuu adiga dalbati kabadan kabadan oo qosiya okay hadii saas tahay guriga simdiina ma fadhi ka dhigano oo dadka isku soo bandhigleen barnaamijkan aan ku sheegay hema ka adite isdadje aa walaalkay xamdi صفا هو تقانا كيما ديبي اسكفاله كان كإلا شها دولة وا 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 لهوغي وا لهوغي أما أدقى غير صفوت ما تاي مسي حمدية تاي شاك به صباح وناسن شربت اللوز ونكتم وعن أفل مين أم هذا نين أبو يا أصبح عن أوكيالك باغول يا المحور أه
hambalyo waa idinku faraxsanahay aniga kaali basma u hambalyo sharbaad kan waa odaygeeda mudane xakiin gabadhan waxaa la yiraahdaa basma waxayna la dhalatay maxamed maxamed saway horta arrintan maalin walba sharbaad markii aan kulanno waa ayuu sheekay jirtay arrintiina keligiina maaya dadka dhan cimriga allah kuu soo gaaro marka waxaa waaye markaas goormay ahayd markasa qarsoodeed markii aan kulmi jirnay maxalaa nusantiin wadnaha maad istaagay sanadiin adiga maxaa kaa siyaa maxaad wadna nosaaju fiiri sharbaaday hadalkaan ma kaftana maya waa kuu gefay marwa sharbaaday hadalkaan runmi ama sawaab muruu ku yidhi aniga walaashaa soomihi maxaa muruuda sheegays dadkan walaalay baa mugtay dadkan waa wada ceeshnay fiiriya aniga waxaan go-aan ku gaarnay ma taqaanaa inaan mar un idiin sheegno aniga xaajiga meerkeeni arooskeeni soo saas maha mudane naagma ninkeed mudana dhahdaa seerta adige maxaa dhacay idinka io hambalyeeya no maxaa dhacay guuriyi male farxad male hambalya walaashe hambalya wiili caan gabari caano waa ku salaama ninka walaashe waakaa usi waakaa usi waatana dimaashideeni adna farxadda ha ku soo gaartaan ku dhahay sharbaaday guurkan kii kuugu dambeeya allah kaaga kugu farxadda badan meesha adiga waaye adaa iga daran adiga farxadaaba la duul rabtaaba runtii waxaan idiin sheegi rabaa inaan hayo warqadii taariikhda ay ku qorneyd xilligan aniga iyo xaajiga isgaarsanay yacni 14 cishaa laga jooga saas maa xaaji aha ani baaba maalintaas iloobi karaa ma ilooba intay noolahay laakiin ani wax ma fahmi anigaa ku fahansiin doon waalkay markaa ifahansiin soo maa ilaahay ifahansiiyo sharbaad guursata adiga dunida olaaskeeda odhan maxaa dushaada saaro teeda kaleed soo moog dhalinyaranimada inaad ka baxday ay hadda maskaxdaada barbaleen u fiicneen adiga anigana baahi weyn ayaan kuu qabaa qabow badanoo maxaad ka wadaa ii sheeg bal ii jilci warkaag ma fahmin madax dhukuryahu waa iceemay magacen io sumcadayna dhulkaa la gashay meeshii adinkaa dhali lahaa waxaa iiroone habeenkii ku dhalaysaa bartaa xabad ukuna inay ii dhasho maanta cabsiga waa kaadiyahaa balse waxaa ogaataa mar dambe ma kaadiyahay ma ku waarin iyaarkii dambe waaye ma dhahaya adna adoogee waaye dambe hadhin ma issheegano labadeena dowla ka dowlo waxaa lagu soo daya lacag ganaaca iyo hal bil oo meesha laga xiri doono waxaa taasii dheer in aniga lii baari doono wargeyskeena muddo bilo la xiraayo walla warkaa ma fahmin aniga hadda soo maqalateed yaa badanaa markuu xiraana waad tiiraansaneed haddana waad murugeysan tahay aabis ayaa soo daayay fuaad dembina ma laha alxasan hadduu ku ogaado kuma dayn doono ninkaasna aniga aqoonu leh kama haro qofka xoggeystay aniga ayaa ka sii daran waa jaraa'ibkayga ugu horeeya weliba magacaygoo far waaweyn ayaa ku qornaa asaga ayaan lagu fadeexeynaya taas ka waran badan lakana aabiin hadda soo noolaaday halow xakiim maxaa lagu geeyay oo taleefonka u daysatay ii sheeg bal fiiri aniga horta nin xor ahan ahay haddii joogo iyo haddii maqnaa cid ila xisaabtay ma gartan maale teeda kale waxaa idin sheegaa familka caawa qof asmaqnaanin kulli jalsi waxaa jiraa oo laga qayb teeda kale kookaha loo sheego cawada qof khaasa ahaan soo wadaa hunguriga si wanaagsan ha u kariyo dadka dhan ha isku imaadaan fadhiya jiraa haye maca salaama sharbaadii hay muu bogta meeshaan adi aad iyo aad waan ka hela meeshaan o kale maa weligeeya midbo ji altra dalabaad waaye see waay wax kalaa jiraa aniga waxaan badan kaaga qaade dhulka inaan kaa qaado oo madaxayga korkiisa ku saaro qalbigayga ahrsdegeyso habeenkii gabadhaada aada u sheegtay barnaamijkeena iskukeen aragtida ka dambeeyey aniga waxaana qof filan jilaayo kale oo wixii loo sheegay qaadanaya adiga amarkaaga oo keliya ayaanba ku shaqeeya aniga waxay dhalin qaadanoy lakin waxay iga ballan qaatay inaa afka iyo maceen doonsid kolee maray ahaataba
شربادي جيم كان كان في المجرى وين انفعي كلمتك في عنه ورنجي دونا وليبو حسليه وليبو حكاب من قادو كتين دونا محاو سبودي لأذي لكن هذي سوك بلاذيك يا أخي هذا متكو شاب لاشين كو إحنا قهر قرق مقينا يا إلا ندتك هذي قصة ودي حلي عم تهاشكو كرلا دكتورا هذي بقيسو دلما نوعات عمل أو سفاري أتسمي الله بقى الله ما سدح ويدوك يا دفكو بذيني سدح ويدوك هاي تالي هذا يرقى يا خير يا رتا شربالي كنت هدين كالها بلاني سنبان كو جعلا يعني جعلكن وحس يقصو بودي مالنتي عمبورك أو طلقالي بقرد أذيك أتكشتي لكن من جيد قالو جيد ملو قالا يعني جيد قالا شحات كنول ما خستان تربض او ميل والبا ميسكين فديسانو انا بيغت اتعرفت حوغا ير ايجا ير ري تيذا كلا انا هل هبين انقول لهم انا انا اسأرقنا ربنا هيا تيري سيدة جبلي رخيص كعمل اذيغا او واحد دنبو معناها او كحرمين عمل اذيغا او قولاتي لب مالي تاس حتى واقو خاطي انا حلال الله ما حلال بيلا مركين كلها اذيغا شب ايجا دي ما انت دنت الرقل ما وضيسا ايواش معنى الدرئي واب يقول سوقتها ايه أديك إذا قلنا هذا الكنيدي. أديك ما خص معنا دراي ودا فيري مركين أنا جا أنقذ هاي جبنا رخيص كعمل حمام ميكا ها. وأكتر وغرنتي أنا مركي أسألني كسكو كركا كامون إيه كبسر إيه وحاس كاسو أوريا أنقذ هاي وحام بدرامي ناجا أدوم كأنقذ هاي. أديك كلي جاي. أنت سامي يا مظني. وركا قار لبلبو إلى مقبل لكن كستون وكفهميو. وحي اي نقطة وعي قلن سيري هرت اني قبرتي ذا رشا مركي نسكي ارتي اني ما نحن واي قيسني ملينك خالي قيسني ملو حدينا ورخدان توسي خوكا اوو قال وحدان مجريني حتى وحام بنيستي اذيقا اناتهي بوانا فرطونو اني ليكا صديري سيباي الله ليك الله ليكا صديري كوية لكنا لا دانا دي متلس حتى عددكو خصول سيسا اذيقا أدي واحد كلامه كان لنا نايقف أذ أكتر بمن وقف كورك وصور حتى فهم كرتو هيلو من أنا ورجع له ورك أنتوا سيسو جارن حتى هودن قطع محيي لما قالوا قصو كري ضد بدن وعقل بدن أي الله سوى رغم حول بدن وصو أركي وحن أوجا وحتى للسينا السي أنقصية إني تاني هرت شربادي أدي ورني إيه هاي ست أنا جحال دان قصو جنا رون أهانتي نلو شيء إذا أنا قرار أيجا بتي مرك أدي أنا ما جا ماذا حاجة شربادة لنا ملو شيء قراره اللي خفتين قلت أذيقا وهي ديار مؤطاه إيشك طالما الموت يا بينكي قصت إيشك شامبين كم فورا موقع ما يسك أنا ما أقولها إلا شروط أذيقا أنكو حرقت كجوابتي تناهي لحاتا معان إيشك نعيش نسأل روسينا عني أذيقا قوانكي سعيون توك بحفر دلغنيو على هاي كت كان ونسفهم لنا ونكور يري ونكور شيء يا إني إيوالانا بكبقى يا الحسن أديك مفهسن تقوله بريان كل من أكو عزوما يا إن بريان سقونينا أوكي باي أنا كسوعة ولا شيء إجرى لنقى وان كحمها وحن كوكو سمي وان كحمها والله شالي نقو فوكو بريا يجرالي نقو والله وان كحمها وان كاقل دمعي والله يجرالي نقو فوكو بريا باي معا بسي على شي فورين باي يجرالي نقو ما
malgu ogolo ina telefoon tiktik malgu ogolo ina television fiisati malgu ogolo ina daaqad istaagti malgu ogolo ina jaraa'id hata akhri wax lagu ogol yahay kali maxaa ma taqaana sajaaydaas ugu dukahay iyo kutaabka 104 akhri waaye adii fajrada tahay arnada dambu waa ka baxay أنا لازم إن الله الله ربا قف وقل كرت معقول ما هنا يتردد وين أخبار تهذه لا لازم أبا أنا جم حقيقة من هذا أبتدي هاتي ما هو مس إن الله لو كليه كل فدي عن هون شو كبر يا سكوت هنا نتحب هذا هو بسجارة كوما جعابي أنتوا كي ما أنا يسوبل هاي هي قسم أنا جم أبتدي لا نو مس سنتي إذا أنا مستنى وبحاجة أنا تقول ماذا حركت يا أخي محابة أذيف بحيث أعطى قرشان أو كفرقة ما هو عيشي تاس مفهم يعني أذيك واتكو غدا أنت عادل إني تريد محيل أنا أذيف كامي ولقينا ما نقضونه يس كل أنا قلنا إناد إيجي قولي تتان رشا سو كل ما نقول كرت أبتي مفهم مش أنا نقوع عاوة إن أريك يجي لك هالي ربو أو أنا جي بروبو كين كين كلك هالي ربو إيشي أرنت إن أريك يو أنا جي قورتي نو سوا قورتي نقور سلاها ها ها والله يا با تاس إن إسخو كان وعي لكن أدق إدو جوك تفان لغو جوغان أدق موجي إنا قول إستال يا با مو هلان تادي تاس ورقو أدق تا بحر عني قلين كودي إن وان إحشوت بغن هاي تاس مشي كرا حكيمة ما حاكورة على مشان أوبر مسي ولي بباهين إن ديش موقت هذيك أنا كن درجة أولي مرة رابع هنقولي بمية هاي سكورنا ما حا أبا أنا كأبتيت كمان كاهر نكال أنتي سعة الصول لا أنا كا أبتيت كي محيرك رو سيف بع الله كده قاعد يسرع ونفتر كيس سيف جوكسو بالجوكسو قال أنت تقول جان سو كان يرتفض جان أيها ترى هذا إن أتبعش نوقت تكتب معقول بامد سكاو قلنا كنا نا هزبان كده مع رشة وحميدين شيجين مها محي نو شيج رشة يعني كا نعاق الجورسة دي يا عود بالله سيد الجورسة دي سيد لقو الجورسة دي إلما أودد أشياء أو الجورسة دي إلما يهدي وين هذا مسؤول كده وإيجاد دقي يعني كا سبعة مركا وركاس على وتوهين خد بصيرة وحلقة جوجا طبعاً يأثر بري لب أسبوع عن كا وده معناه بيشة تمي أفر هذا إيد مركين جورسة هاي مركا وحواء أرنت هادو أسكو بيجن تأثيرة إيد لب قفوت كلا أوجاتي أنا جينا بنان كان صادق بس أنت سعدين كوا وعي هذا أنا واقصا بنان كان صادق تي عرفت كأدو مع الله إذا رشة جبرتي ما هو إذا وركس فهمتي مرك هذا أنا كهير يا كونانا مع السلامة good night of all of you because I married you a good lady أنا دخول وتدي ربك ليتي استنبالوني أتسكين يوم أنتم إيش أفرج جدو